جی، انچو کہ شما سرپدے کہ سرجمیں کہ ملک ءِ توکا کہ گران بہائی گیش بوتا و تیل ءِ قیمت ءِ بڑھائینگا چہ پد، تیل ءِ کہ چی کہ قیمت ءَ چہ بڑھائینگا چہ پد یکشلا ما گندگا ایں کہ گران بہائی دیما اتکا، مردم بازیں گپ و تران کنگا انت۔ ما انوں موجود ایں ادا تربت شہر ءِ بس ٹرمینل ءَ موجود ایں کہ تیل ءِ بڑھائینگا چہ پد کہ قیمت گیش کنگا چہ پد گڑا ٹرانسپورٹراں بھی چی کہ ٹکٹ کہ ہستیں، آیانی قیمت ہم بڑھائینتا، ٹکٹ کرایہ باڑا گیش بوتا۔ باڑا گیش کنگ ءِ سوب ءَ چہ پیسرا تربت ءَ چہ کراچی ءِ روگ ءِ ٹکٹ بوتا، 1000 کلدار بوتا کہ انوں گیش کنگ بوتا، 2000 کنگ بوتا و بازیں مردم گوشاں کہ اے ٹکٹ ءِ قیمت ءِ گیش کنگ ءَ چہ بازیں انچو کہ غریبی مردم کہ ہستاں پہ علاج ءِ واستہ کراچی ءَ رواں، آ سک باز اثرمند بوتگاں۔ انوں چونکہ ما بس ٹرمینل ءَ موجود ایں، انوں مئے گوما ہمراہداری کنگا کہ یک مردمے ادا چہ کراچی ءَ روگا ایں، ما آئی ءَ را جست کنیں کہ آئی بارا چے گوشے۔ جی ہاں، پہلے 1000 جہاں پہ کرایہ تھا، ابھی بڑھ کے 2000 ہو گیا ہے۔ پیٹرول تو، ڈیزل تو پاکستانی پہلے بھی 100، 150 روپے لیٹر تھا، ابھی بڑھ کے 250 روپے ہو گیا ہے۔ پہلے ایرانی ڈیزل تھا تقریباً 70 روپے، ابھی بڑھ کے وہ 150 روپے ہو گیا ہے۔ ابھی کیا کہیں گورنمنٹ کو؟ پہلے سے اس پہ ٹھپا لگا دیا ہے کہ بھائی ایرانی پیٹرول جو ہے نا، یہاں پہ الاؤ نہیں ہے۔ غریب آدمی کہاں جائیں گے؟ کس کے پاس جائیں گے؟ یہاں پہ کمانے والا ایک، کھانے والے پیچھے 10، کس کے پاس جائیں بھائی؟ یہ اتنا بڑا مہنگائی، اس کا جواب کون دے گا ہمیں؟ ظاہر سی بات ہے، گورنمنٹ سے ہی جواب مانگیں گے اور ہمیں جواب چاہیے، کون جواب دے گا ہمیں؟ جی، اے چک روگا تا اوشگا کہ مطلب کرایہ باڑا گیش کنگ بوتا، باڑا گیش کنگ ءِ سوب ءَ چہ ما چی کہ غریبی مردم ایں، ما باز سک باز اثرمند ایں، ما نوں کجا بریں؟ انوں مئے گوما ٹرانسپورٹر ہمراہداری کنگ ءَ، ما آئی ءَ را جست کنیں۔ سر، تو مارا بگوش کہ اے اچانک ءَ کہ تیل ءِ گیش بوگ ءَ چہ بعد مردم گوشگاں کہ شما 100 فیصد باڑا گیش کتا۔ درساں چہ پیش ما وش نیوز ٹیم ءِ منتواراں کہ ہستیں آ اتکا مارا ٹیم زرتا مئے کرا، مارا ہستیں گپاں گوش دارگا ایں۔ اور باقی شما وت گندگا کہ سوشل میڈیا ہستیں بازیں افواہ چلگا ایں کہ ہستیں ٹرانسپورٹ نا کرایہ بڑھائینتا، ٹرانسپورٹ ناجائز کنگا ایں۔ شما ہستیں آیا وت بیا مارا جست بکنے کہ ہستیں مئے مینٹیننس چیاں، مئے خرچہ چیاں اور مئے گاڑی چی حساب ءَ۔ ساری ہستیں ما لیٹری مان کتا 110 روپیہ لیٹری مان کتا۔ انو پاکستان تیل بڑگا، ادا ایرانی تیل ہم بڑھتا، تقریباً 155 روپیہ، 160 روپیہ ما لیٹری تیل مان کنگے۔ گاڑی تیل خرچ تقریباً 80,000 روپیہ، گاڑی رو کہتے ہیں، گاڑی لکھ 1.5 لکھ روپی گاڑی خرچہ کہتے ہیں، باقی ہم مینٹیننس گاڑی بین ہیں۔ اور باقی دومی بھی کہ افواہ چلگا ہیں کہ ہستیں ہما کوانی فوٹیجاں کارگو پیش دارگا کہ ہستیں گاڑی والا ڈیزل بھی جنا اور ہستیں کرایہ بھی زیادہ گرگا۔ آخر شما ہستیں چے ثابت کن؟ ایشا تا ادے کچھ کہ مسافر کہ ہستاں آیانی گپ اتاں، ادا ٹرانسپورٹرانی گپ اتاں، دگہ ٹرانسپورٹرانی گوما ما گپ کنگے کوشش کو، چونکہ آ اوائڈ کنگا میڈیا دیما آگا چی، بلے آ گوشگاں کہ چونکہ مئے اخراجات باز ہیں، پمیشکا ما باڑا گیش کتگاں۔ ایشاں ادا کیچے ٹرانسپورٹرانی حوالہ چی جاورال۔ جی۔